ولئن صبرتم لهو خير للصابرين۔ پیغمبر بدلہ ضرور گھن، ٹکڑے ٹکڑے ضرور کر، لیکن 70 دے نہیں، ہک دے۔ ہک دے بدلے دے اندر ہک دے تے ٹکڑے ٹکڑے کر سڳدے میرا محبوب پیغمبر، ہک دا بدلہ ہک دے نال تاں گھن سڳدے، تے ہک دا بدلہ 70 دے اندر نہیں گھن سڳدا۔ فإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين۔ اگر میرا محبوب پیغمبر ہیں بدلے کولوں، ہیں بدلے دے کولوں اگر صبر چا کریں تاں میں اللہ وی تیرے نال ہاں۔ بدلہ گھنݨ دے وچ توں تے صبر کرݨ دے وچ میں اللہ جو تیرے نال ہاں۔ محبوب پیغمبر نے فرمایا، رب العالمین، جیویں تیری مرضی ہے، میں ہونویں راضی ہاں۔ تیں جو پہلے فرما ݙتے، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ اے جو زندہ ہن، ولنبلونكم، توں آزمیندیں، امتحان گھندیں، میری چاچے دے نال جو محبت ہئی، اللہ توں میکوں پیا آزمیندیں۔ میں محمد دا امتحان، بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ جو وی اوکھ آوے، جو وی مشکل آوے، جو وی پریشانی آوے، جو وی مصیبت آوے، ما أصاب من مصيبة إلا بإذن الله۔ بھاویں کرونا آوے تاں وی اللہ دی طرفوں، جے لمپی سکن آوے تاں وی اللہ دی طرفوں، سیلاب آوے تاں وی اللہ پاک دی طرفوں۔ ساریاں طاقتاں ہوندیاں۔ تے امتحان گھنݨ والا وی او آہدا جو پئے کہ ولنبلونكم، میں ازمیناں تہاکوں۔ تے کݙہیں اے خیال کرو، میں کہیں بندے کوں آہداں جیندے نال میݙی واقفیت ہی کائنی، ڄاݨ سنڄاݨ ہی کائنی، میں کوں آہداں میاں یار میکوں ہک 10,000 تے ݙے۔ او آکھسی مولوی صاحب، صوفی صاحب، خیر تے ہئی؟ نہ ڄاݨ، نہ سنڄاݨ، نہ پہچاݨ، کیئں 10,000 کیویں ݙیواں؟ توں میکوں ولا ݙیویں، نہ ولا ݙیویں، میں کوئی ڄاݨدا تاں نہ تیکوں۔ میں اڳوں کوں آہداں میاں، میں لوڑ تے کائنی، میں تیکوں ازمیندا پیاں۔ او چنڳا مولوی صاحب، توں ازمیندا، جیلے ڄاݨ سنڄاݨ ہی کائنی، واقفیت ہی کائنی، وت ازماوݨا کیہاں؟ ازماوݨا ہی تاں ونڄ ہوں کوں ازما جیندے نال تیرا کوئی تعلق پراݨا ہے، جیندے نال ڄاݨ سنڄاݨ تیݙی پراݨی ہے، جیندے نال تیرا واسطہ تعلق ہے، ہوں کوں ونڄ ازما۔ اللہ ازمیندا ہی ہوں کوں ہے جیندے نال رب دا زیادہ پیار ہے۔ جیندے نال پیار نہیں، رب ہوں کوں نہیں ازمیندا۔ الہ العالمین نے فرمایا، ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال۔ میں اللہ آزمیناں، امتحان گھنداں، جیویں میں اللہ دا دل آکھے، جیڑھی شے دے نال دل آکھے، میں اللہ آزمیناں۔ من الخوف، کہیں ویلے خوف ݙے کے، ݙرا کے، والجوع، بکھ ݙے کے وی آزمیناں، ونقص من الأموال، تے مال دا نقصان کر کے وی میں آزمیناں۔ اگر مال مردے تاں اے سمجھو کہ وی اللہ آزمیندا پئے۔ تے ایندی زکوٰۃ اساں، ایمان نال ݙسو، کݙہیں خیال کیتے، سوچے کہ بھئی انہاں دی کوئی زکوٰۃ ہوندی ہے؟ مولوی صاحب کوں کݙاہیں پچھیا ہی کائنی کہیں مولوی کوں کہ بھئی مال دی، ݙنگراں دی کوئی زکوٰۃ ہوندی ہے یا نہیں ہوندی۔ جی، سارے مجمع جو میں ایویں سمجھو بھئی چیلنج کر کے نہ ݙسو، کݙاہیں پچھے چا یا کݙاہیں خیال آئے جی کہ مال دی زکوٰۃ؟ تے نعوذ باللہ، ہݨ اگر کوئی آفت آ ڳئی ہے، بیماری انہاں دے تے آ ڳئی ہے، تو ہݨ بھی ما أصاب من مصيبة إلا بإذن الله، یہ بھی اللہ دی طرفوں ہے۔ تو پھر ایندا ذریعہ، طریقہ، پھر وہ اللہ والا۔ ونقص من الأموال والأنفس والثمرات۔ اللہ فرمیندے، جاناں دا نقصان کر کے بھی میں امتحان گھندا، والثمرات، اے پھلاں تے کھیتیاں باڑیاں دا نقصان کر کے بھی میں اللہ آزمیندا۔ وبشر الصابرين، تے اللہ دے جئیں ہیندے تے صبر چا کیتے، میں اللہ خوشخبری ݙینا انہاں کوں۔ وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة، جیلے بھی کوئی اوکھ آندے، جیلے بھی کوئی مشکل آندی ہے، جیلے ویلے بھی کوئی پریشانی آندی ہے، کوئی ݙکھ آندے، کوئی غم آندے، او ٻیا کوئی ڳل نہیں کریندے، ٻیا کجھ نہیں آہدے۔ جیویں میرا محبوب پیغمبر میدان احد دے اندر فرمیندا کھڑے، آہدا کھڑے، إنا لله وإنا إليه راجعون۔ تو پھر حق بݨدے میرے محبوب پیغمبر دے امتی دا، اوکھ آوے، مصیبت آوے، پریشانی آوے، مشکل آوے، اے بھی ہوئے محبوب دی سنت کوں ادا چا کرے، ݙو ثواب ملسن، اللہ دے فرمان دا ثواب، پڑھݨ دا بھی ثواب، تے میرے محبوب دی سنت کوں ادا کرݨ دا بھی ثواب۔ اے آکھے جا، پھر جس ویلے اے ڳل آکھ ݙتی، الہ العالمین عرش توں ٻہہ کے تے فرمیندے، قالوا إنا لله وإنا إليه راجعون۔ آکھݨ والیو، میں اللہ پیا آہداں، أولئك عليهم صلوات، میں اللہ دا سلام ہووی، او میرا بندہ، میریاں رحمتاں ہوونی۔ مشکل کشا حاجت روا ہے اللہ میرا۔ اے مشکل کشا حاجت روا ہے اللہ میرا، اللہ میرا، اللہ میرا، اللہ میرا۔ کائنات دا او بادشاہ ہے اللہ میرا، کائنات دا او بادشاہ ہے اللہ میرا۔ کن کہہ کے او ہر شے بݨیندا ڳیا، کن کہہ کے او ہر شے بݨیندا ڳیا، آسمان و زمین رب سجیندا ڳیا، آسمان و زمین رب سجیندا ڳیا۔ آب و ہوا پھیلاوݨ والا ہے اللہ میرا، آب و ہوا پھیلاوݨ والا ہے اللہ میرا۔ اللہ میرا، اللہ میرا، اللہ میرا، کائنات دا او بادشاہ ہے اللہ میرا۔ ابابیلاں توں ہاتھی مراوݨ والا، ابابیلاں توں ہاتھی مراوݨ والا، ݙُبی ٻیڑیاں نوں ہے تراوݨ والا، ݙُبی ٻیڑیاں نوں ہے تراوݨ والا۔ مچھراں کولوں، مچھراں کولوں ݙیوے مرا ہے اللہ میرا۔ مچھراں کولوں ݙیوے مرا ہے اللہ میرا۔ اللہ میرا، اللہ میرا، اللہ میرا، کائنات دا او بادشاہ ہے اللہ میرا۔ ہر شے دا مالک اللہ، ہر شے دا مالک اللہ، شہ رگ توں ہے جو سولا، شہ رگ توں ہے جو سولا، اے کل کائنات چ کلا، اے کل کائنات چ کلا، او بے نیاز اے، اللہ بے نیاز اے۔ او بے نیاز اللہ بے نیاز اے۔ پیا در اپݨے سݙواوے، پیا در اپݨے سݙواوے، کوئی آوے یا نہ آوے، کوئی آوے یا نہ آوے، جیڑھا آوے درجے پاوے، جیڑھا آوے درجے پاوے، او بے نیاز اے، اللہ بے نیاز اے، او بے نیاز اے، اللہ بے نیاز اے۔ پاݨی دی کئی لوڑ نہ مینوں، اے پاݨی دی کئی لوڑ نہ مینوں، تے مینوں لوڑ فرید دی لوڑ اے۔ میں حجت مٹاوݨ آیا ہاں، تساں سمجھو جو کجھ توڑ اے۔ اے حسین شہزادہ پاݨی منگے، اوکوں پاݨی دی کیڑھی تھوڑ اے۔ میں اکبر اصغر ݙتی کھڑاں، اے رب دین دا نام نہ موڑ اے۔ اے توڑے تیر چلدے تے پاݨی نہ ملدا، اے توڑے تیر چلدے تے پاݨی نہ ملدا۔ اے صابر سید نے صبر کر ݙکھایا، اے شہ کربلا نے وچ کربلا دے، اے شہ کربلا نے وچ کربلا دے، اے قرآن رب دے نوں پڑھ کے سݨایا، اے توڑے تیر چلدے تے پاݨی نہ ملدا۔ اے قسم رب دی نازاں دا پلیا حسین اے۔ ذرا زور نال آکھو، سبحان اللہ۔ اے قسم رب دی نازاں دا پلیا حسین اے، اے وطن چھوڑ کے اڄ او چلیا حسین اے، اے وطن چھوڑ کے اڄ او چلیا حسین اے، اے ڳیا کربلا وچ نہ ولیا حسین اے، اے ڳیا کربلا وچ نہ ولیا حسین اے۔ اے کنبے دا کنبہ سید نے کہایا، اے شہ کربلا نے وچ کربلا دے۔ اے ݙساں کوفیاں تے میں کیڑھے ظلم نے، اے ݙساں کوفیاں تے میں کیڑھے ظلم نے، اے زبان ݙس نہ سکدی، نہ لکھدی قلم اے، اے زبان ݙس نہ سکدی، نہ لکھدی قلم اے، اے حدوں ودھ ڳئے نے ظلم تے ستم اے، اے حدوں ودھ ڳئے نے ظلم تے ستم اے۔ اے ویکھو ظالماں سر نوں نیزے چڑھایا، اے توڑے تیر چلدے تے پاݨی نہ ملدا۔ اے صابر سید نے صبر کر ݙکھایا۔ پڑھ کے محبت نال باآواز۔ ہو، واہ حسین دی شان نرالی ہے۔ سبحان اللہ۔ واہ حسین دی شان نرالی ہے، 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 واہ حسین دی شان نرالی ہے۔ کربل دے میدان اندر شاہ لڳیاں دی لڄ پالی ہے، واہ حسین دی شان نرالی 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 ہے۔ سید چھوڑ مدینہ آیا، ݙیرہ وچ کربل دے لایا۔ سید چھوڑ مدینہ آیا، ݙیرہ وچ کربل دے لایا۔ لڑھدے دین اسلام دی سید کشتی آݨ سنبھالی ہے۔ واہ حسین دی شان نرالی ہے، واہ حسین دی شان نرالی ہے۔ کربل دے میدان اندر شاہ لڳیاں دی لڄ پالی ہے، واہ حسین دی شان نرالی ہے۔ شمر پاݨی بند کرایا، پہرا نہر فرات لایا۔ شمر پاݨی بند کرایا، پہرا نہر فرات لایا۔ ہک گھٹ پاݨی ٻہہ نہ جاوے، خوب کرو رکھوالی ہے۔ واہ حسین دی شان نرالی ہے۔ رہی وسدی بارش تیراں دی، رہیا سید نمازاں پڑھدا۔ ٻلدی ریت تے پیشانی رکھ کے رہیا رب نوں سجدے کردا۔ دیدار دے شوق چ عاشق رب دا رہیا عشق دیاں منزلاں چڑھدا۔ توں راضی رہو کونین دا والی ہے، گھن ترکہ سارا گھر دا۔ آخر شاہ سر سجدے پایا، اے خنجر شمر پلی چلایا۔ آخر شاہ سر سجدے پایا، خنجر شمر پلی چلایا۔ وچ سجدے دے سر کٹوایا، لڄ کھیر بتول دی پالی اے۔ واہ حسین دی شان۔